محمد عدد ما ولم تر إلى الذين أوتوا نصيبا من الكتاب يدمنا إلى كتاب الله ليكن بينهم ثم يتبلى فريق منهم وهم موردون ذلك بأنهم قالوا لن تمسنا النار إلا أياما معدودات وغرهم في دينهم ما كانوا يفترون فكيف إذا جمع من ليوم لا ريب فيه وفويت كل نفس ما كسبت وهم لا يظلمون قل اللهم ملك الملك تؤتي الملك من تشاء وتنزع الملك من تشاء وتعز من تشاء وتذل من تشاء بيدك الخير إنك على كل شيء قدير تولج الليل في النهار وتولج النهار في الليل وتخرج الحي من الميت وتخرج الميت من الحي وترزق من تشاء بغير حساب آمنا بالله صدق الله العظيم سير كائنات حضرت فخر العالم محمد مصطفى صلوات اللهم صل على سيدنا محمد وعلى سيدنا محمد Allah adın zikredelim mevvela vacip oldu cümle işte her kula. Allah adın her kim Allah ve lana her işi asan eder Allah ana. Allah adı olsa her işin önü herkes hep der olmayanın sonu. Her nefeste Allah adında müdam Allah adıyla olur her iş tamam. Bir kez Allah dese aşk ile lisan dökülür cümle günah misli hazan. İsmi pakin pak olur zikreyleyen her murada erişir Allah diyen. Aşk ile gelim diye Allah diyelim derd ile gözyaşı ile ah edelim. Ol hakim rahmet kıl ol padişah ol kerimi ol rahimi ol ilah. Birdir ol birliğine şek yok durur gerçi yanlış söyleyenler çok durur. Cümle alem yok iken ol var idi yaratılmıştan gani cebbar idi. Var iken ol yok idi insü melek. Arşı ferişi ayı gün hem nüfelek. Sun ile bunları ol var eyledi. Birliğine cümle ikrar eyledi. Kudretini sar edip hem ol celil. Birliğine bunları kıldı delil. Ol dedi bir kere var oldu cihan. Olma derse mahvolur. Olma deme aman. Barine hacet kılavu sözü çok. Birdir Allah. Andan artık Tanrı yok. Haşredene gel denilirse bu kelam. Nice haşrola bu olmaya tamam. Fes Muhammed'dir bu varlığa sebep. Sıdk ile anın rızasın kıl talep. Ey azizler işte başlarız söze. Bir vasiyet kılarız illa size. Ol vasiyet ki derim her kim tuta. Mis gibi kokusu canlarda tüte. Hak Teala rahmet eyle ana. Kim beni ol bir dua ile ana. Her ki diler bu duada buluna. Fatiha ihsan ede ben kuluna. Allahümme salli ala seyyidina Muhammedin nebil ümmi ve ala alihi ve sahbihi ve sellim. Allahümme salli ala seyyidina salli ala sayyidina Muhammadin nabiyil ummi wa
için yarattı Adem'i, kıldı Adem'le müzeyyen alemi. Adem'e kıldı ferişteler sücud, hem ana çok kıldı o lütfü sücud. Mustafa nurun alnında kodu, bil Habibim nurudur bu nur dedi. Kıldı ol nuranın alnında karar, kaldı anın ile nice rüzgar. Sonra havanına nakletti bil, durdu anda dahi nüce ayuil. Şid doğdu ana nakletti bu nur, anın alnında tecelli kıldı nur. Erdi İbrahim İsmail'e hem söz uzanır ger kalanın der isem. İşmur esmile müsensel muttasıl, ta olunca Mustafa'ya müntekıl. Geldi için ol rahmetel lil alemin, vardı nuranda karar etti hemin. Kim umarsa nari düzehten necat, mürseli mümtaz için versin salat. Allahümme salli ala seyyidina Muhammedin nebi. Allahümme salli ala seyyidina Muhammedin nebil ümmi ve ala alihi ve sahbihi ve sellim. Allahümme salli ala seyyidina Mustafa Resulullah sallallahu aleyhi ve sellem. Hazretleri El Fatiha. Eşhedü en la ilahe illallah وأشهد أن محمدًا عبده ورسوله وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدًا عبده ورسوله وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده استغفر الله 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 استغفر Estağfirullah, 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 الله العظيم الذي لا إله إلا هو الحي القيوم وأتوب إليك من كل ذنب ومعصيات من كل ما يخالف دين الإسلام من كل ما يخالف الشريعة من كل ما يخالف الطريقات من كل ما يخالف المعرفات من كل ما يخالف الحقيقات من كل ما يخالف العظامة يا أرحم الراحمين أودعنا متاني كامتاني شهادتاني عندك يا رسول الله
وهي لنا وهي دنياك يا رحمة للعالمين. اللهم يا مسبب الأسباب، يا مفاتيح الأبواب، يا مقلب القلوب والأبصار، يا دليل المتطهرين، يا غياث المستغيثين، يا حي يا قيوم يا ذو الجلال والإكرام، وفد أمري إلا الله، إن الله بصير بالعباد. رابطه شريف. فاتحه شريف. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين، اياك نعبد واياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين انعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين، اياك نعبد واياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين انعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. صلوات شريف. اللهم صل على محمد وعلى آل محمد وسلم. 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 اللهم صل على محمد وعلى محمد وسلم. ألم نشرح شريف. بسم الله الرحمن الرحيم. ألم نشرح لك صدرك ووضعنا لك وزرك الذي أنقذ ظهرك ورفعنا لك ذكرك. فإن مع العسر يسرا، إن مع العسر يسرا، فإذا فرغت فانصب وإلى ربك فارغب. الله بسم الله الرحمن الرحيم. ألم نشرح لك صدرك ووضعنا لك وزرك الذي أنقذ ظهرك ورفعنا لك ذكرك. فإن مع العسر يسرا، إن مع العسر يسرا، فإذا فرغت فانصب وإلى ربك فارغب. الله بسم الله الرحمن الرحيم. ألم نشرح لك صدرك ووضعنا لك وزرك الذي أنقذ ظهرك ورفعنا لك ذكرك. فإن مع العسر يسرا، إن مع العسر يسرا، فإذا فرغت فانصب وإلى ربك فارغب. الله إخلاص الشريف. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد،
لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد. الله فاتحه الشريف. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين اياك نعبد واياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين انعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. صلوات الشريف. اللهم صل على محمد وعلى آل محمد وسلم. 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 صل يا ربي وسلم على جميع الأنبياء المرسلين وعلى كل أجمعين والحمد لله رب العالمين. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ربي قد آتيتني من الملك وعلمتني من تأويل الأحاديث فاطر السماوات والأرض أنت ولي في الدنيا والآخرة توفني مسلما وبلغني بالصالحين. آمنا بالله صدق الله العظيم. سبحانك ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. إلى شرف النبي مصطفى صلى الله عليه وسلم وعلى أصحابه الكرام وإلى مشايخنا في طريقة نقشبندية العلية عزة الروح إمام طارق أزول حالي كوجا شان نقشبند محمد ويسير بهاري سلطان أولياء شاب الله فايز داي سنة بفكرة سيد أجود رباني سلطان أولياء قبلة الإسلام صاحب الزمان شيخ سلطان مولانا محمد ناظم الدلكاني حد مهاجگانی لا عبد الحالق جوانی صاحب سیفشی عبد الکریم الکبری ربانی صاحب صدات نو صدقی الفاتحه. فاعلم انه لا اله الا الله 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 La ilaha illallah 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 la il
الشهادة ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم على بذكر الله تطمئن القلوب بلا الله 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 Allah.
وكلني من مولان من نصير ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. Hak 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 Allahu Allah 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 hay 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 Allah hay يا قيوم الله حي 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 يا كريم الله حي يا كريم الله حي يا كريم الله حي يا كريم الله حي يا قدير الله حي يا قدير الله حي يا قدير الله حي يا قدير الله حي يا مقتدير الله حي يا مقتدير الله حي يا مقتدير الله حي يا مقتدير الله حي يا مليك الله حي يا مليك الله حي يا مليك الله حي يا مليك الله حي يا سبحان الله حي يا سبحان الله حي يا سبحان الله حي يا الله حي يا سلطان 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 الله حي يا كريم الله حي يا كريم الله حي يا كريم الله حي يا كريم الله حي يا احد الله حي يا احد الله حي يا احد الله حي يا الله حي يا صمد الله حي يا صمد الله حي يا صمد الله حي يا صمد الله حي يا سميع الله حي يا سميع الله حي يا سميع الله حي يا سميع الله حي يا بصير الله حي يا بصير الله حي يا بصير الله حي يا بصير الله حي يا وهاب الله حي يا وهاب الله حي يا وهاب الله حي يا الله حي يا وحيد الله حي يا وحيد الله حي يا وحيد الله حي يا وحيد الله حي يا شهيد الله حي يا شهيد الله حي يا شهيد الله حي يا شهيد الله حي يا رشيد الله حي يا رشيد الله حي يا رشيد الله حي يا رشيد الله حي يا اول الله حي يا اول الله حي يا اول الله حي يا الله حي يا اخر الله حي يا اخر الله حي يا اخر الله حي يا اخر الله حي يا ظهير الله حي يا ظهير الله حي يا ظهير الله حي يا ظهير الله حي يا باطين الله حي يا باطين الله حي يا باطين الله حي يا باطين الله حي يا جمال الله حي يا جمال الله حي يا جمال الله حي يا جمال الله حي يا جلال الله حي يا جلال الله حي يا جلال الله حي الله حي يا جبار الله حي يا جبار الله حي يا جبار الله حي يا جبار الله حي يا قهار الله حي يا قهار الله حي يا قهار الله حي يا قهار الله حي يا قدير الله حي يا قدير الله حي يا قدير الله حي يا
kadir. Allah hayya muktadir. Allah hayya muktadir. Allah hayya muktadir. Allah hayya muktadir. Allah hayya gani. Allah hayya gani. Allah hayya gani. Allah hayya gani. Allah hayya rahman. Allah hayya rahman. Allah hayya rahman. Allah hayya rahman. Allah hayya rahim. Allah hayya rahim. Allah hayya rahim. Allah hayya rahim. Allah hayya rauf. Allah hayya rauf. Allah hayya rauf. Allah hayya rauf. Allah hayya ahad. Allah hayya ahad. Allah hayya ahad. Allah hayya ahad. Allah hayya samad. Allah hayya samad. Allah hayya samad. Allah hayya samad. Allah hayya wali. Allah hayya wali. Allah hayya wali. Allah hayya wali. Allah hayya ali. Allah hayya ali. Allah hayya ali. Allah hayya Allah hayya alim. Allah hayya alim. Allah hayya alim. Allah hayya alim. Allah hayya wali. Allah hayya wali. Allah hayya wali. Allah hayya wali. Allah hayya hakim. Allah hayya hakim. Allah hayya hakim. Allah hayya hakim. Allah hayya sabur. Allah hayya sabur. Allah hayya sabur. Allah hayya sabur. Allah hayya Allah. Allah hayya Allah. Allah hayya Allah. Allah hayya Allah, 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 hayya Allah hayya setar, Allah hayya setar, Allah hayya setar, Allah hayya setar, Allah hayya sultan, Allah hayya sultan, Allah hayya sultan, Allah hayya sultan, Allah hayya kerim, Allah hayya kerim, Allah hayya kerim, Allah hayya kerim, Allah hayya kadir, Allah hayya kadir, Allah hayya kadir, Allah hayya kadir, Allah hayya eman, Allah hayya eman, Allah hayya eman, Allah hayya Allah hayya selam, Allah hayya selam, Allah hayya selam, Allah hayya selam. Allah hayya Allah, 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 Allah hayya نصير ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد وسلم اللهم صل على وسلم على جميع الأنبياء والمرسلين وعلى كل أجمعين والحمد لله رب العالمين على أشرف العالمين سيدنا محمد الصلوات
وعلى أكمل العالمين سيدنا محمد الصلوات وعلى أشرف العالمين سيدنا محمد الصلوات صلوات الله تعالى على ملائكته وأنبيائه ورسوله وجميع خلق محمد وعلى آل محمد عليه الصلاة والسلام ورحمة الله تعالى وبركاته رضي الله تبارك وتعالى سادتنا أصحاب رسول الله أجمعين وعلى التابعين وسلم المتقين وأولياء الصالحين شيخنا بتركتنا كشمنتنا عليا قدس وزكي وبارك الله تعالى بركاته وفي هدادهم دائما والحمد لله رب العالمين الفاتحة. سبحان ربي العلي العلى الوهاب. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. آمين. يا الله وإياكم استجبوا شفاعة. آمين. وارجو من الله رحمة ورأفة. آمين. اللهم بحرمة هذا النبي الكريم. آمين. ولي وأصحابه السالكين على منهج القوم. آمين. اجعلنا من خير أمة. آمين. واجعلنا من ذوي حرمة. آمين. واحشنا آدم في زمرة. آمين. واستعمل سنتنا في منهج ونصرة. آمين. وأنا متمسكين بسنته وطاعته. آمين. اللهم على حبه وجمعاته. آمين. اللهم أدخلنا ما هو جنة فأول من يدخلها. آمين. وانزل ما هو في قصورها فنوال من ينزلها. آمين. وارحمنا يا ما يشفع لخالك فترحمها. آمين. اللهم ارزقنا زيارته في كل سنة. آمين. ولا تجعلنا من الغافل عنك ولا عنه قد رأسنا. آمين. اللهم لا شمات بث ذنوبا. آمين. واستدرت به لدى المغفرة عيوبا. آمين. اللهم إنه كان معنا في السنة طوال بحرمة في مثلها. آمين. وحكمته وصفاتها رحمهم الله. آمين. اللهم ارحمنا هذا السنة من أصحاب الكبور. آمين. وفقنا على إخلاصنا وعلى ما مرده. آمين. اللهم اجعلنا هنا عليك ذاكرين. آمين. ولنعمالك شاكرين. آمين. واليوم لقاك من الذاكرين. آمين. وحنا وتعاطك مشغولين. آمين. على توفيقنا فتوفنا غير مفتونين ولا مخذولين. آمين. واخدم لنا منك بخير نجمع. آمين. اللهم اكفنا شر الظالمين. آمين. اللهم اكفنا شر الظالمين. آمين. اللهم اكفنا شر الظالمين. آمين. واجعلنا من فتنة هذه الدنيا سالمين. آمين. اللهم اجعل هذا الرسول الكريم لنا شفيعا. آمين. وارزقنا به يوم القيامة مقاما رفيعا. آمين. اللهم اسقنا من حوض نبيك محمد صلى الله عليه وسلم شربة هنية من يده أبدا وحشنا تحت لواه أبدا. آمين. اللهم اغفر لنبيه وعلى من أمهاتنا ومشايخنا الأولين من الحقوق علينا. آمين. ولنا أجهاد الخير في هذه الساعة. آمين. ولجميع المؤمنين والمؤمنات. آمين. والمسلمين والمسلمات. آمين. الأحياء منهم والأموات. آمين. إنك أنت كريم مجيب الدعاء. آمين. وقاضي الحاجة. آمين. وقاضي الحاجة. آمين. وقاضي الحاجة. آمين. وافر الذنوب والخطيئة. آمين. يا أرحم الراحمين. آمين. يا أرحم الراحمين. صلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. يا ربي all praise and every tune may your peace and blessings be on the holy prophet of Islam and his family and his companions. Amen. Ya Rabbi, please bless our grand Sheikh Sultan Aliya, Sheikh Maulana Muhammad Nazm Adlakani. Ya Rabbi, please bless our Sheikh Saibu Saif Shalukim Akibusi Rabbani. Ya Rabbi, raise them to higher and higher and high stations. Ya Rabbi, Amen. Ya Rabbi, give long life, healthy life, strong life to our Sheikh Luqman Effendi. Ya Rabbi, make us to be better ones in this way. Ya Rabbi, make us be better ones to him. Ya Rabbi, Ya Rabbi, we're asking you to accept our zikr for the sake of the Urs of Sheikh Abdul Qadir Gailani. Ya Rabbi, let his himmat to be with us. Ya Rabbi, let his medat to be with us. Ya Rabbi. Amen. Ya Rabbi, make us to be the ones that are defending truth. Ya Rabbi. Amen. Make us to be the ones that are going to be defending Islam. Ya Rabbi. Amen. Make us to be the ones that are going to be defending the honor of Rasulullah. Ya Rabbi. Amen. Make us to be the ones that are going to be defending Ottomans. Ya Rabbi. Amen. Ya Rabbi, don't let us to fall into hypocrisy. Ya Rabbi. Amen. Don't let us to fall into weakness. Ya Rabbi. Amen. Don't let us to fall into doubt. Ya Rabbi. Amen. Give us more certainty. Ya Rabbi. Amen. Give us more strength. Ya Rabbi. Amen. Give us more sheriff. Ya Rabbi. Amen. Give us more power from you. Ya Rabbi. Amen. Give us more standing up from Haq from you, Ya Rabbi. Amen. Ya Rabbi, make us to be standing for Haq, Ya Rabbi. Amen. Don't let any room in our heart for batil, Ya Rabbi. Amen. Make our heart to be full with our Shaykh, Ya Rabbi. Amen. Don't let our heart to have any room for dunya, Ya Rabbi. Amen. Ya Rabbi, make us to be in love with you, Ya Rabbi. Amen. In love with your Rasul, Ya Rabbi. Amen. In love with your awliya, Ya Rabbi. Amen. In love with our murshid, Ya Amen. Rabbi. In love with akhirat, Ya Rabbi. Amen. Don't let us to fall in love with the things that you hate, Ya Rabbi. Amen. Don't let us to fall in love with the things that make you angry, Ya Rabbi. Amen. Don't let us to fall in love with the things that make us astray, Ya Rabbi. Amen. Ya Rabbi, protect us from the Dajjal, Ya Amen. Rabbi. Protect us from the Dajjal, Ya Rabbi. Protect us from the Dajjal, Ya Rabbi. Ya Rabbi, let us to be with Mahdi alayhi salam, Ya Rabbi. Let us to be with Mahdi alayhi salam, Ya Rabbi. Let us to be with Mahdi alayhi salam, Ya Rabbi. For the sake of this holy night, Ya Rabbi. For the sake of our Shaykh, Ya Rabbi. Bismillahirrahmanirrahim. Ya Rabbi, Peygamber Efendimiz Aleyhisselatü Vesselam Hazretlerinin yüzüsü hürmetine, bütün Enbiya ve Evliyaullah'ın hürmetine, Ya Rabbi, büyük
geleceğimizin ve şeyimizin ahiretteki makamlarını, güçlerini, kuvvetlerini, heybetlerini, şanlarını, şereflerini dünya ahirde arttır ya Rabbi. Amin. Onların yüzü su hürmetine ya Rabbi. Şeyh Lokman Efendi'nin gücünü, kuvvetini, heybetini, şanını, şerefini dünya ahirde arttır ya Rabbi. Amin. Yolunu aç, açık tut ya Rabbi. Cemaatimizi emniyet aman dairende tut ya Rabbi. Amin. Büyüden, kötü gözden, nazardan, kazadan, beladan, hükümet devleşerinden, şeytanın şerrinden, şeytanlaşma insanların şerrinden, deccalın şerrinden koru ya Rabbi. Amin. Sana sığındık ya Rabbi. Bizleri emniyet aman dairende tut ya Rabbi. Ümmeti Muhammed'i gafletten uyandır ya Rabbi. Hazırda duranlardan eyle ya Rabbi. Vaktin sahibi için, Mehdi Aleyhisselam için, sultanlarımız için hazır olmayı bizlere nasip ve mesele eyle ya Rabbi. O güzel günlere sağlık afiyet ile hazır bir şekilde kavuşmayı bizlere nasip ve mesele eyle ya Rabbi. Ya Rabbi şeyhimizin yüzü su hürmetine bizleri şeyhimizin heybetiyle heybetlendir ya Rabbi. Nuruyla nurlandır, cemaliyle cemallendir ya Rabbi. Bizleri şeyhimizin sevdiği işlerle meşgul eyle ya Rabbi. Ya Rabbi bizleri senin sevdiğin kullarla haşır neşir eyle ya Rabbi. Habibinin sevdiği kullarla bizleri haşır neşir eyle ya Rabbi. Senin memnun edici işlerle bizleri meşgul eyle ya Rabbi. Bizleri nefsimizin azabından, gazabından koru ya Rabbi. Vaktin sahibine hazır ve temiz bir şekilde kavuşmayı bizlere nasip ve mesele eyle ya Rabbi. Estağfurullah, estağfurullah, estağfurullah. Lazim alası la ilahe illallah, hayyul kayyum. Tevbeten abdin zannetsin şurah. Allahümme tevbi la ilahe illa ente hayyul kayyum. Ya Vahhab, ya Vahhab, ya Vahhab, ya Musabib al-Esbab, ya Fethi al-Abwab, ya Mukhalib al-Kulubi wal-Absar. يا رجل المتحيرين يا غياس المستغيثين يا حي يا قيوم يا ذو الجلال والإكرام وفي أمر إلا الله إن الله باسم عباد الله صلاة تنجينا من جميع الأحوال والأفراد وتعقيدنا من الحجر وتعهير المسائل اللهم صل على محمد وحمد محمد في الأرض والفضل يا أرحم الراحمين أرحمنا يا أرحم الراحمين فاعف عنا يا أرحم الراحمين يا غفر الذنوب يا ستر العيوب يا فتح القلوب آمين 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 السلام على المرسلين الحمد لله رب العالمين إلى شرف النبي المصطفى رسول الله صلى الله عليه وسلم كما شيخنا في الشمس العليا خاصة لروحي من قاص الحالك وجشحنا كشمال محمد رسول الله عليه سلطان أولياء شعب الله في السلطان شيخ سلطان مولانا صاحب السيف شيخ مصر ربنا مهدي عليه الصلاة والسلام سلام جل وعلا الفاتحة اللهم صل على سيدنا محمد النبي Nabi Ummi wa Ala
Amen.
Muhammadin nabiyil ummi wa ala
ربه وسلم. الله أكبر. Biz Osmanlıyız. Biz Osmanlıyız. Ekşanlıyız. Ekşanlıyız. Tekbir. Allahu Ekber. Tekbir. Allahu Ekber. Tekbir. Allahu Ekber. Ve lillahil hamd. Selamun aleyküm ve rahmetullah. May be accepted inşallah. Sit. You're comfortable.